ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەنى سىزگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 21-كۈنى. ھەپتىگە شەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن پاراڭ قىلساق، ۋەتەنداشلار، يەنە بىر جىددىيلىك، مەسىلەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە بىر جىددىيلىك كۆرۈلۈۋاتىدۇ. بۇ توغرىدا تۆۋەندە توختىلىمىز. شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى ھازىر ۋەتەنداشلارغا سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق: ئىچكى بېسىمنى باشقا تەرەپكە بۇرۇۋېتىشمۇ؟ بېيجىڭ تەيۋەنگە قەلەم ۋە ئەلەم بىلەن تەھدىت سېلىشقا ھەددىدىن ئېشىۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى پۈتۈن يەر شارىغا تارقالدى. 2 ئايدىن بېرى جۇڭگونىڭ تەيۋەنگە قەلەم ۋە ئەلەم بىلەن پوپوزا قىلىشى داۋاملىشىپ كەلدى. جۇڭگو ھەربىي ئايروپىلانلىرى تۆت قېتىم تەيۋەننى ئايلىنىپ ئۇچتى. جۇڭگونىڭ ھەربىي پاراخوتلىرى 18-كۈنى تەيۋەننى ئايلىنىپ، تەيۋەننىڭ شەرقىي دېڭىز تەرىپىگە ئۆتتى. ئوخشاشلا بىر ۋاقىتتا، جۇڭگو تەيۋەن ئىشخانىسى جۇڭگو ئالاقىدار مەتبۇئاتلىرى ئوت كۈچىنى قويۇپ بېرىپ، تەيۋەن ھۆكۈمىتىگە ھەدەپ ھۇجۇم قىلدى. بەزى ئالىملار ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: بېيجىڭ سىياسىي ھاكىمىيىتى ئىچكى تاشقى قىيىنچىلىققا دۇچ كەلدى. ئىككى قىرغاق مۇناسىۋىتى، يەنى جۇڭگو بىلەن تەيۋەن مۇناسىۋىتى بەلكى دائىرىلەرنىڭ ئىچكى مەسىلىلەردە قىزىق نۇقتىلارنى بۇرۇۋېتىشى ئۈچۈن تاشقى توقۇنۇش پەيدا قىلىشنىڭ ۋاسىتىسى بولۇپ قېلىشى مۇمكىن. ئەركىنلىك ۋاقىت گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. دېموكراتلار پارتىيىسى قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى ۋاڭ زېڭيۈ 3-ئاينىڭ 20-كۈنى قانۇن چىقىرىش كومىتېتىدا مۇنداق كۆرسەتتى: خىتاي ۋىرۇسى تارقىلىپ، جۇڭگوغا ئېغىر زىيانلار ئېلىپ كەلدى ھەم پۈتۈن يەر شارى خەلقىنى ئېغىر ئىزتىراپقا دۇچار قىلدى. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى بولسا ئەتراپتىكى دۆلەتلەرگە ئۇرۇشپەرەسلىك، ئۇرۇشخۇمارلىق بىلەن پاراكەندىچىلىك سېلىپ، يېقىندىن بېرى تەيۋەنگە ئارقا-ئارقىدىن ئىغۋاگەرچىلىك قىلىپ، ھەتتا جىنمېن ئارىلىدا جىنگاڭ كارتېرى بىلەن تەيۋەننىڭ قوغلىغۇچى پاراخوتىغا كېلىپ سوقۇلدى. ۋاڭ لىيۈ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى شۇڭلاشقا تاشقىرىدا چاتاق چىقىرىۋاتىدۇكى، چۈنكى ئىچكى ئىشلارنى بىر تەرەپ قىلالمىدى. تاشقى توقۇنۇش ئارقىلىق ئىچكى بېسىمنى ھەل قىلماقچى بولدى. ئەگەر ئەمەلىي ۋە تىزگىنلەشكە ئىگە، تىزگىنلەشكە بولىدىغانلا بولسا، بىر مەيدان توقۇنۇش بولىدىغانلا بولسا، تەيۋەننىڭ يىراقتىكى ئارىلىنى نىشان قىلىپ، مانېۋىرنى ھەربىي توقۇنۇشقا ئايلاندۇرالايدۇ. ۋاڭ زېڭيۈ جۇڭگونىڭ قوشنىلارغا كېسەل يۇقتۇرغانلىقىنى تەنقىد قىلدى. كېسەل يۇقتۇرغانلىقىنى تەنقىد قىلدى. ئەتراپتا ھەربىي پاراكەندىچىلىك پەيدا قىلغانلىقىنى تەنقىد قىلىپ، تەيۋەن مەمۇرىي پالاتاسىنىڭ جۇڭگونىڭ بۇ قىلىقلىرىغا پوزىتسىيە بىلدۈرۈشىنى تەلەپ قىلدى. بۇ توغرىدا مەمۇرىي پالاتا باشلىقى سۇ جىنچاڭ مۇنداق كۆرسەتتى: تەيۋەن بىر تەرەپتىن تەيۋەننى قوغدىشى كېرەك ھەم بۇ رايوننىڭ تىنچلىقى، مۇقىملىقىنى قوغدىشى كېرەك. سۇ جىنچاڭ تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ھەر قانداق ھەرىكەتلىرى تەيۋەننىڭ بىخەتەرلىكىگە تەھدىت بولۇپلا قالماستىن، ئوخشاشلا بۇ رايوننىڭ تىنچلىقىغا قىلىنغان بۇزغۇنچىلىقتۇر. تەيۋەننىڭمۇ تاقابىل تۇرالايدىغان ئۇسۇلى بار. بەزىلىرى مەخپىيەتلىك، ئېلان قىلىشقا بولمايدۇ. پىرېزىدېنت سەي ئىڭۋېن ۋەقەلەرنىڭ تەرەققىياتىنى ئىگىلەپ تۇرۇۋاتىدۇ. دۆلەت ئارمىيەسى قاتتىق تاقابىل تۇرالايدۇ. دېڭىز چارلاش، قوغداش مەھكىمىسى قانۇن قاتتىق ئىجرا قىلىدۇ. دۈشمەنگە يول قويىمىز، لېكىن قاتتىق مۇداپىئەدە تۇرىمىز. پۈتۈن تەييارلىقنى قىلىپ قويساقلا، قارشى تەرەپ بىزگە ئوڭاي چېقىلالمايدۇ. ۋاڭ زېڭيۈ ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: جۇڭگو تاشكەنتتە قونۇش ئارقىلىق ئىچكى بېسىمدىن قۇتۇلماقچى بولۇۋاتىدۇ. تەيۋەندىن يىراقتىكى ئارالنى تاللاپ ئالدى، يەنى جىنمەن ئارىلىنى تاللاپ ئالدى. دۆلەت ئارمىيەسى ھازىرقى پىلانى بويىچە تەرتىپكە سېلىپ، جۇڭگونىڭ تەھدىتىگە تاقابىل تۇرالايدۇ. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى. مۇستەبىت ھۆكۈمەت گۇناھىنى تاشقى دۇنياغا ئارتىپ قويۇپ، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ھوقۇق كۈرىشىدىن ساقلىنىش ئۈچۈن تاشقىرىدا ھەربىي توقۇنۇش پەيدا قىلىدىغان ئىش دائىم ئۇچرايدىغان بىر ئىشتۇر.